حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ پولیس ءُ فورسز ءَ مئے پرامنیں ننداک ءِ سرا زوراکی کتگ، مئے کارندہ دزگیر کنگ بوتگ ءُ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کنگ بوتگ اَنت۔ ضیاء لانگو ءَ مئے سرا بے بنیں بہتام جتگ، ما وتی حقانی ہاترا چہ دستکش نہ بئیں۔ کلات ءَ گوریچ ءِ کشگ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ کلات ءِ درجہ حرارت نقطہ انجماد ءَ جہل کپگ ءِ سبب ءَ دگ ءُ بازار ویران اَنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچ ءِ زند اثرمند اِنت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ دار، کوئلہ ءُ ایل پی جی ءِ نہاد ءَ ریکارڈ ءِ گیشی بوتگ۔ جعفر آباد ءَ ترندیں سارتی ءُ گیش بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ایل پی جی ءُ دار کارمرز کنگ ءَ لاچار اِنت۔ دار ءُ ایل پی جی ءِ نہاد ءَ ہم گیشی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر کتگ۔ خاران ءِ ڈیری ءُ پولٹری فارم تباہی ءِ آماچ ءُ ڈیری فارم ءِ گوکاں وراک رسگ ءَ نہ اِنت۔ چریشی ءِ سبب ءَ گوک نادراہ ءُ ڈیری ءُ پولٹری فارم خاران ءَ کرپشن ءِ سبب ءَ سرکار ءَ تاوان رسگ ءَ اِنت۔ شہداد کوٹ ءَ ہوار اے دگہ دمگاں مج ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت، دومی نیمگ ءَ مج ءِ سبب ءَ ٹریفک ہمینچو جام اِنت کہ مہلوک ءَ پیدل روگ ءَ ہم جنجال پیش آیگ ءَ اِنت۔ پاکستان فلور ملز ایسوسی ایشن مالکان ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک ءَ آرٹ ءِ سر سبسڈی دئیگ بوگ ءَ نہ اِنت، بلے نی دگہ صوبہاں مہلوک ءَ گندیم ءِ آرٹ ءِ سر سبسڈی دئیگ بیت۔ مزن وزیر ءُ بلوچستان ءِ سر وزیر ہنگامی بنیاد ءَ بلوچستان ءِ مہلوک ءَ 9 ءَ بگر داں 10 لکھ گونی گندیم بدیاں۔ لاڑکانہ ءَ سارتی ءَ دہکان کار شکر کانڈیل ءِ گڑ جوڑ کن اَنت۔ اے گڑ ءَ مردم سارتی ءَ ودی بوتگیں نادراہی ءِ علاج ءِ واستہ ہم کارمرز کن اَنت۔ گڑ ءِ کارمرز کنگ ءِ سبب ءَ مردم کلگ، پشانک ءُ موسمی تپ ءَ رکت کن اَنت۔ حیدرآباد ءِ گیشتریں دمگ چہ بنکی آسراتی ءَ زبہر اِنت، دگ ءُ گیس ءِ آسراتی ءُ لین نہ بوگ ءِ سبب ءَ جتائیں دمگاں مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ حیدرآباد شہر ءِ گتہ گراؤنڈ کالونی ءِ جاہمنند سیوریج ءُ لیگاریں آپ ءَ زند گوازینگ ءَ لاچار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ مزن وزیر ءِ جوڑ کتگیں شور ءُ سلاہی کمیٹی ءَ توانائی پلان ءِ سرا رپورٹ پیش کتگ۔ توانائی پلان ءِ بجٹ ءِ سرا گوں صوبائی بوتگیں شور ءُ سلاہ ءِ سرا دیمپانیں وزیر خواجہ آصف ءَ بریفنگ داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پی ٹی I سرکار ءَ سستا تیل ءُ گیس نہ زرتگ ءُ مزنیں بے پرواہی کتگ۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ لہتیں باسکاں دستکشیانی منظوری نہ کنگ ءِ دزبندی کتگ۔ ہما باسکاں من ءَ دستکشی منظور نہ کنگ ءِ دزبندی کتگ، آہانی نام ءُ کچ ءَ گوشت نہ کناں۔ ملک ءِ گہتری ءِ واستہ درستیں گل وتی کردار ءَ ادا بہ کناں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ اسلام آباد ءَ بلدیاتی گچین کاری ءِ نہ کنائینگ ءِ توہین آمید گس ءِ کسانیں شہرے، بلے اے تباہ کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ کار نہ اِنت کہ آ سرکار ءِ نیمگ ءَ بچاریت۔ الیکشن کمیشن پلگاریں گچین کاری بکنائینی۔ سی ٹی ڈی ءِ گورا اے واک ءُ اختیار نیست کہ آ لوکل گورنمنٹ ءِ فنڈز ءَ کارمرز بہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ بلاول بھٹو اسمبلی ءَ آہگ ءِ دعوت دات نہ کنت، اسمبلی ءَ آہگ ءِ دعوت دئیگ مزن وزیر ءِ استحقاق اِنت۔ ما پارلیمنٹ ءَ وتی کردار ءَ ادا کنگ ءَ تیار ایں، بلے سرکار سنجیدہ نہ اِنت ءُ گچین کاریانی تاریخ ءَ جار نہ جنگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گران نیادی ایندھن ءِ درآمد کنگ ءِ سبب ءَ ملک معاشی جیڑہانی آماچ اِنت۔ اے گوستگیں سرکار ءِ بے پرواہی ءُ سرکلر ڈیٹ ءِ سبب ءَ کھرباں کلدار ءِ چیر ترتگ اِنت۔ ایشی ءِ تہا درستیں سرکار ہوار اَنت ءُ آہانی اصلاحات نہ کتگ۔ گوادر ءَ حق دو تحریک ءِ راہشونانی دزگیری ءُ کارندہانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاف ءَ مروچی سیمی روچ ءَ مہلوک ءِ زہرشانی برجاہ اِنت۔ ہزارانی حساب ءَ مہلوک دگانی سرا در اتکگ اَنت ءُ زہرشانی کنگ ءَ اَنت۔ دومی نیمگ ءَ پولیس ءُ فورسز ءَ گوستگیں روچ ءَ زہرشانی کنوکانی سرا لٹ ءُ کٹ ہم کتگ، چریشی ءِ سبب ءَ بازیں مردمانی ٹپی بوگ ءِ ہم ہال اِنت۔ گوستگیں روچ ءَ گوادر ءَ یک پولیس کارندہ ئے ہم بیران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ ایمنی ءِ جاورھال ءِ سرا ءُ مزن وزیر ءِ کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ بلوچستان ءِ مالی جیڑہانی بابت ءَ گپ ءُ تران کنگ ءِ سرا گپ بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ ہرچ کس ءَ ایمنی جاورانی نگیگ کنگ ءِ اجازت دئیگ نہ بیت۔ کابینہ ءَ گوادر ءِ ایمنی جاورھالانی سرا بژن درشان کتگ ءُ کشگ بوتگیں پولیس کارندہ ءِ واستہ دعا کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوادر ءَ جنگ بوتگیں پولیس کارندہ بیران بوگ ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ پولیس کارندہ ءِ کوش ءِ مقدمہ مولانا ہدایت الرحمان ءِ ہلاف ءَ درج کنگ بیت۔ تیرگواری کنوکیں ملزمانی گرگ ءُ سزا دئیگ بہ بات۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر عبدالحق ہاشمی ءَ گوشتگ کہ گوادر ءَ پر ایمنیں زہرشانی سرا لٹ ءُ کٹ ایر جنیں۔ حق دو تحریک گوادر ءَ وتی لوٹانی ہاترا نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ، بلے گوستگیں روچ ءَ آہانی ہلاف ءَ کاروائی کنگ بوتگ۔ جائزیں لوٹانی سرا اگاں کسے ءِ ہلاف ءَ کاروائی کنگ بیت، گڑا اے جمہوریتے نہ اِنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ من ثابت کناں کہ پاکستان ڈیفالٹ نہ بیت۔ اے گوست ءِ پاکستان نہ اِنت کہ ڈیفالٹ بیت۔ زر مبادلہ ءِ ذخائر کم اَنت، بلے ڈیفالٹ بوگ ءِ ہترہ نیست اِنت۔ اے ملک ءِ واستہ مارا درست ہواری ءَ کار کنگی اِنت۔ 2013 ءَ ہم ملک ءِ معاشی جاور شر نہ بوتگ اَنت، بلے ما ملک وتی پادانی سر ءَ اوشتارینتگ اِنت۔ پیپلز پارٹی ءِ راہشون رضا ربانی ءَ گوشتگ کہ مروچی ملک ءَ یک رندے پدا ناشرکاری ءِ سر چست کتگ۔ بے نظیر ءِ پالیسی ملک ءُ قوم ءِ ضرورت اِنت۔ اگاں مروچی بے نظیر زندگ بوتین ءَ گڑا ملک ءِ جاور اے رنگ ءَ نہ بوتگ اتاں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ملک ءِ بحران معاشی ءَ گیش سیاسی اِنت۔ عمران خان ءِ دارگ ءِ واستہ اسکیم جوڑ کنگ ءُ ملک ءِ نفعانی ہلاف ءَ اوکے ٹیکنوکریٹس سرکار جوڑ کنگ شریں سوچے نہ اِنت۔ لین ءِ شارٹ فال ءِ گیش بوگ ءِ سبب ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ بوتگ۔ شارٹ فال 4321 میگاواٹ ءَ سر بوتگ۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ رد ءَ لین ءِ مجموعی پیداوار 9179 اِنت، بلکہ نوں لوڈ 13500 میگاواٹ ریکارڈ کنگ بوتگ۔